بسم الله الرحمن الرحيم. إن شاء الله اليوم محاضرتنا في الباثوفسيولوجي عن الرينال سيستم، وهو الشابتر الخامس. أول موضوع هنحكي فيه عن أو في اليوراري سيستم اللي هو النفريتك سندروم. إيش هو النفريتك سندروم؟ هو عبارة عن جروب أوف سيمتومز ذات together show that the kidney are not working as well as they should. مجموعة أعراض بتيجي مع بعض وبتدينا مؤشر إنه الكليتين لا تعمل كما هو مطلوب منها. Signs and symptoms of nephritic syndrome: weight gain, feeling very tired, foamy or bubbly urine. البول بيكون له زي الرغوة أو بطلع فيه فقاقيع. Not feeling hungry، دائما بحس حال المريض شبعان. هايبو ألبومينيا، الألبومين في الدم بيبقى واطي. High level of fat and cholesterol in the blood وswelling in legs, feet, ankles and sometimes face and hands. Causes of nephritic syndrome. إيش أسباب النفريتك سندروم؟ السبب الأولاني disease such as FCGS اللي هو مختصر لفوكال سيجمنتال جلوميرولو سكلوروزيز. ال FCGS هذا مرض بصيب الجلوميرولاي اللي هي وحدة اللي بتعمل فلتريشن، الوحدة بتعمل عندها فلتريشن في الكدني وبعمل فيها اسكار تشو، وبالتالي بقلل من كفاءتها. عند اللوبس او دايابيتس. الحاجة الثانية من الكوزز اوف نفريتك سندروم دراجز لايك نان ستيرويدال انتي انفلاماتوري or antibiotics. طبعا مش الانتيبيوتكس كلها، some of antibiotics بتعمل عندنا دمج احيانا للكدني او بتعمل predisposing لنفريتك سندروم. الحاجة الثالثة infection such as ال HIV hepatitis B and C or malaria. ها بس في نقطة مهمة جدا يعني انتبه لها كويس، اللي هو the most common primary cause of nephritic syndrome in adults is a disease called اللي هو ال FCGS. وقلنا ايش معناته؟ هذا بيعمل scar formation في الجلوميرولاي في الكدني وبالتالي بقلل من كفاءتها. يبقى هو the most common primary cause of nephritic syndrome في الادلت. The most common secondary cause of nephritic syndrome in adult is diabetes. واضح يعني عندنا two causes. في the most common primary cause اللي هو ال FCGS، وال second most common اللي هو diabetes. In children, the most common primary cause of nephritic syndrome is minimal change disease. والminimal change disease عبارة عن kidney disease in which large amount of protein lost in urine. وعبارة عن disease صير في lost large amount of protein in the urine. ده بنسميه minimal change disease. And the most common secondary cause of nephritic syndrome is in children is diabetes. يعني diabetes هو secondary common cause في both children and adult، لكن في الadult the primary cause اللي هو ال FCGS، وفي the children اللي هو minimal change
disease وقلنا عنه هذا عبارة عن disease in which large amount of a protein lost in the urine. Complication of nephritic syndrome include the following: anemia, heart disease, hypertension, fluid build up يعني يصير عندنا edema, acute kidney injury و kidney failure. طبعا kidney failure هان اللي هو ESRD end stage renal disease. Treatment of nephritic syndrome, there is no cure for nephritic syndrome. ما في شفاء منه, but there are treatments that can help you manage symptoms and prevent more kidney damage. لكن في علاجات manage less symptoms, ممكن تعالج الأعراض اللي موجودة وبتمنع تطور المرض واللي يعمل لي اللي هو more kidney damage. If your kidney stop working, you will need dialysis or kidney transplant to live. Medicines to control blood pressure, بنعطي العيان drugs to control blood pressure and cholesterol can help reduce your chance of having heart disease. نعطي علاجات عشان تخفف الضغط أو تنزل الضغط وتخفف الكوليسترول عشان نعطي فرصة إن العيان ما يصيرش عنده heart disease. Medicine to help your body get rid of extra water. أعطي علاجات وتخفف من السوائل في الجسم الإديمة اللي صارت في الجسم. Can help control your blood pressure and can reducing swelling. وهذه طبعا بتخفف أو بتقلل أو بتخلي blood pressure متجه إلى النورمال وبتعمل عندها reducing للسويلينج or إديمة. Medicine to prevent blood clots. علاجات تمنع الجلطات. Can help prevent heart attack and stroke. Changing your diet may also help you manage your symptoms. طيب لو واحد سألنا والله لو سمحت ايش هي الدايت فور نفريتك سندروم, العيال عندهم نفريتك سندروم ايش الدايت تبعهم؟ بالنسبة للبروتين depends on kidney health. يعني اذا كان الكدني هيلث مش ولا بد بدنا نخفف البروتين دايت. ايش يعني مش ولا بد؟ يعني لو انا عملت العيان كرياتينين واليوريا ولقيتهم عاليين انه اخفف البروتين, لكن لقيتهم عاليين شويه يعني بقدر ما الكدني فانكشن تتجه الى النورمال بقدر ما البروتين يتجه ان نزوده شويه. سولت طبعا ليميتيشن للسولت, الصوديوم طبعا كلور اللي هو الصوديوم صوديوم كلورايد ايش بيعمل عندنا؟ بيعمل بريفنت سويلينج اند كيب يور بلاد بريشر ات هيلثي ليفل. بالنسبه للفات, ايتينج دايت لو ان ساتوريتد فات اند كوليسترول كان هيلب بريفنت هاي كوليسترول اسوشيتد وذ نفريتك سندروم. الفات العيال بده ياخذ دايت لو ان ساتوريتد فات and cholesterol to prevent high cholesterol which associated with nephritic syndrome. نيجي للكرونيك كيدني ديزيز, واولها اللي هو الكيدني فيلير. السيمبتومز في عندنا ايرلي سيمبتومز وهذا بتبان بصير عند العيان itching, muscle cramps, nausea and vomiting, not feeling hungry, swelling in your feet and ankles, too much urine, بين قوسين BB معناتها يعني تبول, or not enough urine يعني too much or not enough. ممكن تبول عيان كثير او بتبول كميات غير كافية. trouble catching للبريث, بصير breathing في مشاكل,
بصير عين دستك يعني بقدر يتنفس مش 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 مرتاح في نفسه وترابل سليبينج والعيان ما بقدر بصير عنده مشاكل في النوم بنام شوي وبصحى ما بنامش بس تيجي هان لا نوزي اند فومتينج النوزي اند فومتينج اتس ساينز بيجي المريض على قسم الطوارئ مالك ما عندي شوية نتيجة ومعدتي زائفة وكذا بعطوه علاج للنتيجة وبروح بيرجع ثاني يوم وثالث يوم ورابع يوم هو كل مرة بعالجوه it's as gastritis لكن ما حدا بفكر انه يعمل له blood chemistry وشوف الارن وشوف الكدني function كيف فضروري جدا في حالات النوزيا and vomiting والريكرنت ونوت ريسبونس تو انتي ايميتنج دراجز المفروض على طول احنا نعمل العيان اللي هو كدني فانكشن عشان نشوف ايش اخبار الكدني ان اكيوت كدني فيلير يو مي نوتس وان اور مور اوف ذا فولوينج سيمبتومز نشوف عندنا abdominal pain back pain diarrhea fever nose bleeds or nose bleeding يعني epistaxis rash and vomiting ملاحظة one or more of any of the symptoms above may be a signs of serious kidney problem which needs to seek medical advice اي علامة منهم هذا ممكن تكون عندنا مؤشر خطير جدا انه لازم الواحد يدور على حاله لانه ممكن يكون عندنا serious kidney problem complication anemia bone disease heart disease high potassium and calcium وفلويد بيلد اب او اديم stages of chronic kidney disease and glomerular filtration rate for each stage يعني احنا بدنا نشوف الموضع عندنا نشوف الستيجز والجلوميرولار فلتريشن ريت طبعا الجلوميرولار فلتريشن ريت اللي هي جي اف ار لكميه اليورين او الفلويد كميه الفلويد اللي بتعملها الجلوميرولار فلتريشن في 1 مينت في ستيج 1 نورمال اور هاي الجلوميرولار فلتريشن ريت يعني تكون الجلوميرولار فلتريشن ريت مور ذان 90 ملليترز لكل مينت في الستيج 2 مايلد وتكون عندنا في الستيج 2 اللي هو مايلد كرونيك كدني ديزيز الجي اف ار بتكون من 60 ل 98 ملليترز لكل مينت ستيج 3 ستيج 3 في عندنا اي اند بي ستيج 3 في اي بكون مودريت كرونيك كدني ديزيز الجي اف ار بتكون من 45 ل 59 ملليترز بير يونت وستيج 3 ستيج 3 بي بتكون مودريت كرونيك كدني ديزيز الجي اف ار بتكون عندنا 30 ل 44 ملليترز بير مينت ستيج 4 اللي هو سيفير كرونيك كدني ديزيز الجي اف ار بتكون 15 ل 29 الستيج 5 الاند ستيج سميه اند ستيج رينال ديزيز اللي بتكون عندنا الجي اف ار اقل من 15 طبعا العيان كلياتهم هذا العيان هذا في الستيج هذه هي نيدز dialysis treatment of chronic kidney disease kidney damage usually permanent although the damage cannot be fixed you can take steps to keep your kidneys as healthy as possible for as long as possible and able to stop the damage from getting worse by the following عشان نحافظ على الكدنة تبعتنا ونضل الكدنة تبعتنا في مستواها المطلوب ومستواها المعقول ما تقولش فيه اللي هو كرونيك كدني ديزيز طبعا كرونيك كدني دامج
دائما بير منت خلاص ما في حل له. اول حاجه كنترول بلد شوجر اف يو هاف دايابيتس. اذا العيان كان عنده دايابيتس المفروض يعمل كنترول ل بلد دايابيتس. ونحن بنعرف انه كل عضو في اجسامنا بدفع ضريبه لدايابيتس. كيب هيلثي بلد بريشر، بلد بريشر يكون within normal range. فولو اللو سولت ولو فات دايت، لو سولت اند فات دايت المفروض ناخذ. اكسرسايز ات ليست 30 minutes on most day of the week. بس هنرجع للسولت، يعني العيان المريض العادي على ما اعتقد انه مسموح له في اليوم يعني حوالي 3 جرام ياخذ سولت، مش مسموح له اكثر من هيك. كيب هيلثي ويت، البادي ماس اندكس يكون within normal يعني من حوالي 18.5 على ما اعتقد ل 23. Do not smoke or use tobacco. وطبعا do not drink alcohol. Talk to your doctors about medicines that can help protect your kidney. وتكلم طبيب تبعك اذا في علاجات ممكن تساعد على protection your kidneys. نيجي للكدني دياليسيز. طبعا هذه اخر مرحلة اللي هو العيان في الكرونيك كدني ديزيز، اخر مرحلة بدج العيان على الدياليسيز. وعندنا تو تايز من الدياليسيز، في الهيبو دياليسيز وفي عندنا البريتونيال دياليسيز. في الهيبو دياليسيز الدياليسيز للبلد بتم اوتسايد ذا بادي. اوتسايد ذا بادي في الماشينز تبعت الدياليسيز فيها كويل برا خالص، بدخل الدم على الكويل وبعدين بيرجع للماشين عشان ترجعه للجسم. في البريتونيال دياليسيز اللي هو بتم كليننج للبلد انسايد ذا بادي. كيف؟ سبيشال فلويد از بوت انتو يور ابدومن تو ابزورب ويست فروم ذا بلد ذات باسز ثرو سمول فيزز ان يور ابدومينال كافيتي اللي هو في البريتونيال كافيتي. اند ذا فلويد is then drained away. This type of dialysis is typically done at home. والبريتونيال دياليسيز عادة الآن بنعمل في البيوت. العيان بعلموا العيان كيف يعمل، بصير المريض يعمل لحاله دياليسيز. لكن الهيمو دياليسيز should be done in the hospital with a special machine. في الانديكيشن للدياليسيز جمعوها في كلمة الـ A-E-I-O-U. ايش معناتها؟ ايش معناتها؟ A it mean acidosis، وهنا acidosis it metabolic acidosis with pH pH تكون اقل من 7.1. احنا عارفين انه لما نقول acidosis انه بتكون كل ما اتجهت الى اسفل العدد كل ما صار اسيدوزز اكثر، يعني كل ما قل كل ما اتجه الى الاسيدوزز. طبعا كل ما قل عن النورمال. الاي ات مينز الكترولايت، الكترولايت ات مينز هايبركاليميا، تكون اكثر من 6.5 ملي كيوفالنت. الحاجه الرابعه الثالثه انجشن وذ dialyzable drug including سلسلات ليثيوم ايزوبروبانول ايزوبروبانول وميثانول and ايثايليثيلين جلايكول اللي هي الاس ال اي اس ال اي ام اي. مختصرات هذه العلاجات الاس للسلسلات، ال للليثيوم، الاي ايزو بروبانول، اند الام للميثانول، والاي للايثيلين جلايكول. الاو ات مين اوفرلود، فوليوم اوفرلود ذات داز نوت ريسبوند تو دياليسيز سبيشالي وذ انكريز اوكسجين ريكويرمنتس. يعني العيان بيكون العيان كله اوديماتس، في عنده فلويد في كل جسمه، واحيانا بيكون العيان عنده بالمونورديما او مشابه مش قادر يتخلص منها، مش قادر الجسم يتخلص منها بالحاجات او بالعلاجات اللي هي الروتين اللي بتنعطى فيكم.
الحاجة الرابعة اللي هي اليوريتمين يوريميا elevated blood urea nitrogen والساينز اوف يوريميا such as uremic bleeding encephalopathy pericarditis and nephropathy. ما يكون عندنا سيرم كرياتينين أكثر من 10. نتكلم الآن عن urinary tract infection. هذا موضوع مهم لأنه معظم الناس بتعرضوا له وأحيانا بعطينا علامات أو حاجات مش خطيرة يعني درجة خطيرة لكن مزعجة إلى حد ما. There are one of the most common types of infection. The urinary tract can be divided into upper urinary tract and lower urinary tract. The upper urinary tract consists of kidney and طبعا both kidneys and ureter and both ureters. And the lower urinary tract consists of bladder and urethra. Causes of urinary tract infection. طبعا 6. Women are more prone to urinary tract infections than men because in females, the urethra is much shorter and closer to the anus. لأن الأرثرا في الفيميل قريبة and the external meatus قريبة من الأنس. The woman, estrogen level decreased with menopause. الأستروجين بقل فترة اللي هو المنيبوز. Her risk of urinary tract infection increases due to loss of protective vaginal flora. Additionally, vaginal atrophy that can sometimes occur after menopause is associated with recurrent urinary tract infections. Chronic prostatitis increase in male age. Urinary catheterization increase the risk of urinary tract infection. طبعا أنا بس نعقب على urinary catheterization وهذا بتقولنا أنه قديش إحنا we should use sterile technique when we are catheterized the patients. And we must do low catheter care during the period of catheterization and others as diabetes, large prostate, constipation. ممكن تعمل عندنا urinary tract infection. Symptoms. The symptoms of urinary tract infections can depend on age, gender, and the presence of a catheter, and what part of the urinary tract has been infected. The common symptoms are strong and the frequent urge to urinate. عيان بحس حاله فجأة محشور على الآخر وبده يروح على الحمام. Cloudy, bloody, or strong smelling urine. اليورين بيكون cloudy. هيك عكر ولونه قد يكون مدمم and strong smelling urine وإلى ريحة قوية جدا. Pain or burning sensation when urination. عيان لما بروح على الحمام بحس حرقان لما بتبول. Nausea and vomiting, muscle aches and abdominal pain. Pain and tenderness in the upper back and sides. Chills. عيان بتلاقيه برجف. ليش؟ لأنه فيه صار عنده fever, nausea and vomiting. موضوع اللي بعدي اللي هو acute pyelonephritis. Is a sudden and severe kidney infection. If an individual develops this condition, they could experience the following. يعني signs and symptoms, upper back and side pain. العيان بحس في ظهره من فوق في وجع وفي صب بقول لك أنا حاسس وجع في صفحتي أو في خصرتي. High fever, shaking and chills, fatigue and mental changes. It consider اللي هو البيلونفرايتس أكيد البيلونفرايتس is considered an emergency and should be evaluated by a doctor immediately if suspected. Complication, renal or perineal abscess. ممكن تعمل عندنا دمبل في الكلية أو perineal abscess. Renal failure may develop after repeated infection if both kidneys are involved.
خاف انه يصير عند العيان رينال فيلير اذا كان بالذات اذا كانت تو كيدنز ار انفولد. تريتمنت درينك فلويد فريكوينتلي. جيرز شود بي توت ات يانج ايج تو ويب فروم فرونت تو باك افتر انوريشن. Women should be encouraged to urinate after sexual intercourse and antibiotic therapy. If chronic pyelonephritis is caused by an obstruction or reflex, surgical treatment specific to relieve this problem is necessary. الموضوع اللي قبل الأخير اللي هو عندنا cystitis. If a person has bladder infection, they could also experience low fever, cystitis. It means infection of the urinary bladder. العيان لو صار عنده cystitis ايش ممكن يحس او ايش ممكن يعاني او ايش signs and symptoms. Low fever and the pressure and the cramping in the abdomen and lower back. حرارة بتكون عنده عالية شوية مش كتير. حس زي في ضغط او حاجة تقل في البلدر وبحس عنده cramping in the abdomen and lower back. بحس في عنده تقلصات او نوع من المغص في الابدومن وفي اللور باك. Diagnostic tools, urine culture and sensitivity. White blood cells will be present in the urine with infection anywhere. لاقي عند العيان وايت بيسيز موجودة في البول، لكن هان في ملاحظة اللي هو وايت سيلز كاسس بريزنت ان ذا يورين سجست بايلوريفرايتس. لو احنا لقينا اللي هو الوايت بي سي الوايت بي سي كاست زي قشور زي هيك، هذه غالبا بتكون نتيجة بايلوريفرايتس rather than cystitis since they indicate that white cells have been lysed in the tubules. هذه بتقول لك انه الوايت بي سيلز تكسرت او صار لها لايسس تحللت في التوبيولز. التوبيولز طبعا اللي هو من احد اعضاء او احد اجزاء النفرون. الموضوع الاخير اللي هو الانا ساركا. انا ساركا is general swelling of the whole body. عبارة عن تورم في كل الجسم. That can occur when the tissue of the body retain too much fluid. لما tissue of the body أنشطة الجسم تحتفظ في كمية كبيرة من السوائل. Edema may only affect specific part of the body such as the feet, hands or legs. طبعا edema بدال أكثر حاجة عندنا وين في الفيس والهاندز والليجز. أحيانا بيجي المريض بيقول لك والله يا دكتور أنا حاسس إنه الله أعزكم الله الجزمة اللي في رجلي بطلت تدخل في رجلي أو الدبلة اللي في إيدي أنا مش قادر كانت تتحرك بشوفها حزقت علي. هذه من علامات الإديمة واللي بيجي بيشكي منها برضو أحيانا معظم المرضى. والمفروض الممرضة والممرضة لما تعمل أسسمنت تطلع أول حاجة تسأل السؤالين هذول فممكن هي تعرف إذا في إديمة أو لا. But with أنا صار كذا swelling involves the whole body and is considered severe. Accumulation of fluid may occur due to an illness and condition that change the proteins of the body, affect the balance of fluid or create abnormalities in blood vessels or lymphatic system. It's a sign of severe organ damage or illness. يعني accumulation للفلويد ممكن يكون نتيجة مشاكل في البروتين في الجسم، وهذا طبعا حيأثر على الفلويد في الجسم ويلاقي accumulation في كل جسم الإنسان أو في كل جسم المريض. Treatment of anasarca is essential to find out what is causing of anasarca. بدك تعرف بس إيش السبب للي عمل الأنسارك. أقول الأنسارك أنه صار الإنسان كله متورم كله منفخ منفخ نتيجة accumulation of fluid in the tissue. To treat it accurately, for example, if kidney disease is causing anasarca, treatment is needed to assess kidney function.
Also, doctors often prescribe medication to treat the severe swelling. ومن هذا المديكيشن اللي بنعمل فيها تريتمنت سيفير سويلنج دايركس والالبومين، لانه العيان احنا قلنا بصير عنده ديستركشن في البروتين او بصير عنده تشينجز في البروتين، وبالتالي هايبو البومينيميا هي اللي بتعمل عندنا، حتعمل بصير عند العيان هايبو البومينيميا وبالتالي حتزيد الاديما عنده. فمن العلاجات ان نرجع الالبومين للنورمال ليفلز وبنعطي العيان دايركس. بالنسبة لليوم التراك سيستم هيك ان شاء الله بكون يعني انهنا. اللي ما شرحش مش مطلوب منكم، ارجو انه كل طالب يسمع المحاضرة عشان يعرف يجاوب على السؤال اللي حيكون مطروح على هذه المحاضرة. شكرا لكم وربنا يوفقكم ان شاء الله.